پريم هميشه پنهنجي ڪم ۽ ايشور سان ڪجو، ڇو ته هي ٻئي شيون اهڙيون آهن جيڪي ڪڏهن به دوکو ڪانه ڏينديون آهن. ۽ ڪنهن کي غريب ڏسي هن سان رشتو ڪڏهن نه توڙجو، ڇو ته جيڪي مان عزت غريب جي گهر ملندي هو اميرن جي گهر ڪڏهن به ڪانه ملندي. ۽ جڏهن منزل تي وڃڻ لاء نڪتا آهيو ته اڌ رستي مان نه موٽجو، ڇو ته واپس وڃڻ لاء به اڌ رستو طئي ڪرڻو ئي پوندو. ۽ ٻوهاري جيستاني ٻڌل هوندي آهي، هو ڪچرو صفا ڪندي آهي ۽ جڏهن کلي وئي ته خود پاڻ ڪچرو ٿي ويندي آهي. ان ڪري هميشه پنهنجن سان گڏيل رهو. هي مون رهڻ هڪڙي ساڌنا آهي ته سوچي سمجهي ڳالهائڻ هڪڙي ڪلا آهي ۽ دعا ڪڏهن به ساٿ نه ڇڏندي آهي ۽ بددعا ڪڏهن پيڇو نه ڇڏندي آهي ۽ غلطي بيشڪ ڀلجي وڃجو پر سبق هميشه ياد رکجو. ۽ اڪثر هنن جي دل ۾ ڏاڍو ڪجهه هوندو آهي جنهن جا کيشا خالي هوندا آهن ۽ جنهن ماڻهن کي واقعي ڳالهائڻ ايندو آهي هو اڪثر خاموش رهندا آهن. مدد هڪڙي اهڙي شيء آهي جيڪي ڪيو ته ماڻهو ڀلجي ويندا آهن ۽ نه ڪيو ته پوء ماڻهو ياد رکندا آهن. ۽ جڏهن آنسو مرد جي اکين مان نڪرن ته سمجهي وڃجو ڪي مصيبت پهاڙ کان به وڏي آهي. ۽ اگر وقت سٺو هجي ته توهان جي غلطي به مذاق لڳندي آهي ۽ وقت خراب هجي ته مذاق به غلطي ٺهي ويندو آهي. ۽ تپندي سورج پڇيو آهي زماني ۾ آهي ڪو مون زيرو؟ ننڍڙي ڏيئي جواب ڏنو، رات ٿئي پوء ڏسنداسين. شڪ ۽ وشواس ڪڏهن گڏ نه هلي سگهندا آهن. جتي شڪ هوندو آهي، اتان وشواس کي وڃڻو ئي پوندو آهي ۽ جتي وشواس هوندو آهي، اتي شڪ کي هارڻو ئي پوندو آهي. ۽ وڙڀاڳي آهن هو ماڻهو جيڪي پرارٿنا ڪيول گهرڻ لاء نٿا ڪن پر ايشور جي شڪراني لاء به ڪندا آهن. نالو ۽ پهچان ڀلي ئي ننڍو هجي پر پنهنجو هجي. ويهين سال جي عمر ۾ جيڪو چهرو هوندو آهي هو قدرت جي دين هوندي آهي ۽ ٽيهين سال ۾ جيئن چهرو ٿي ويندو آهي هو جيون جا لارا چاڙها ڏسي ڪري ملندو آهي ۽ جيئن چهرو 50 سال ۾ ڏسڻ ۾ اچي ٿو هو ماڻهو جي پنهنجي ڪمائي هوندي آهي. ته هميشه خوش رهو، کلندا رهو، کلائيندا رهو، ڪڏهن پنهنجي لاء ڪڏهن پنهنجن جي لاء. جئي جهوليلال.